السلام علیکم، غوثیہ دسترخوان آلے آنٹی حاضر ہے۔ اج آنٹی تساں کی بہت سوہنی چیز بنانا دسی۔ میں بازار گئی آں، فیملی چکن دکان تے گئی آں، اتھوں مرغیاں نی جیڑا نا کہنا میں چھٹاں آندیاں نے، انہاں آنی کے صحیح چربی اپروں لائی کے ہلدی لائی 20 منٹ واسطے رکھی چھوڑیا ہے۔ پھر اس کی 5 منٹ چ ککرا چ گلائی کیتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 1 چمچ جیڑا نا سرخ پاؤڈر ہے، 2 چمچ جیڑی ہے نا تل نے، تے ادھی چمچ چورم ہے، تے 1 چمچ کہنا تکا مسالہ ہے۔ اس دیکھو جیڑا نا اساں مکس کری کنساں آپس وچ۔ تکو میں 2 چمچاں جیڑا نا، 2 چمچاں جیڑیاں نا میں خسخاس نیاں جیڑا نا سیڑی کے رکھیاں ہوئیاں سیاں، کیونکہ اس نے وچ نا ریت مٹی ہونی ہے، اس طرح نہ بائی سکنے۔ اسی واسطے میں پہلے پانی وچ اس کی جیڑا نا سیڑی کے رکھی چھوڑیا سا۔ اے ہن اساں کرلانی آ پی، اے تکو۔ اے کرلانی آ پی آہستہ آہستہ۔ اس طرح اگر تساں کوئی دال وی کرلانا چاہو، جنہاں چ گیٹے ہون، تے اس طرح دال وی کرلائی سکنے ہو۔ گیٹے ریت پچھے نا بہہ جانی ہے۔ اے تکو ساری ریت لہی ہوئی ہے، مٹی لہی ہوئی ہے۔ تے ہن اساں پونے چ پونی کے تے اساں اپنیاں مرغیاں نیاں چھٹاں تے اساں اے لائی کے خسخاس تے اے ساری اساں نا تکو اگے، اے آخر تک ضرور ماڑی ویڈیو تکیا ہے۔ اے تکو میں خسخاس جیڑا نا بانی ہے پی، ماشاءاللہ، اے صاف ستھری ہوئی گئی، کوئی ریت نہیں، کوئی گیٹا نہیں، کوئی مٹی نہیں ہے۔ ہن اسی بائی کے نا اساں چنگی طرح مکس کری کنا۔ اے ماشاءاللہ خسخاس نال، تل نال اتنی کرسپی، اتنی اچھی بننی ہے۔ اے اساں روزیاں نے مہینے وچ جیڑا نا بنانے ہونے آں۔ اے تکو میں 1 کپ جیڑا نا میدے نا بایا ہے۔ آٹا وی بائی سکنے ہو۔ اس کی سارا آپس مکس کری، تھوڑا تھوڑا جا پانی باساں جیڑا پائی، اے بوٹیاں نال، چھٹاں نال جیڑا نا سارا مسالہ چپکی گچھے۔ اے دیکھو، اساں سارا مسالہ لائی کے رکھی چھوڑے، ماشاءاللہ بہت ہی پیاری بنیا۔ اوپر ہن تل بائی کے تے رکھنی، دیکھو کیڈے سوہنے موتیاں چٹے چٹے لگنے پے۔ تساں وی آکھسو واقعی خالہ جیڑا نا اساں کی اے مسالے لانا وی جیڑا نا دسیا۔ تساں وی لائی سکنے ہو، اے نہیں جے تساں لائی، لیکن اس طرح وی جیڑا ضرور بنائی تکو۔ اے تکو اج گیس گئی ہوئی ہے، ترامی رکھی، ترے اٹاں رکھی کے بازار گئی آں، اتھوں پیٹی آندی، جاکت آنا اڑا میں اگ لائی دیا، میں بناساں اج۔ تے میرا بیٹا پیا بنانا ہے، میں تو بنا پھر بنانا ہے۔ تے اے نہ ہوئے اماں تساں کدھرے اگی جی کوئی اگ ہی نہ لئی گچھے نا۔ میں آکھیا نہیں لگنی پترا، پر چل تو بنا لے۔ تے میں تو اپنے آپ ہے کی بچائی۔ اے دیکھو ماشاءاللہ سبحان اللہ، کتنیاں سوہنیاں بوٹیاں نے۔ اے میرے بچے بڑی پسند ہے، کرچ کرچ کری کے کھانے نا۔ اے دیکھو ہن اگے وی تے بس مہینے دو بعد روزے ہی اگے آ رہے نے، پھر نئیاں نئیاں ڈشاں بنانیاں دساں تساں۔ اور اے دیکھو ماشاءاللہ سبحان اللہ، ہن اساں نی جیڑا نا اے پوٹا جیڑا نا روسٹ جیڑا نا تیار ہوئی گیا ہے۔ اے تاں کیا میانیاں نے بہت چنگا لینا، نالو نال پیا بنانا، نالو نال پیا کھانا۔ اے دیکھو ہن اگ اساں تھوڑی جی تیز کیتی ہے۔ اے تکو ماشاءاللہ سبحان اللہ، اے ہن تیار ہوئی گئی ہے۔ اے ہن اساں اس کی ڈش ہے وچ کڈی کنساں۔ اے تکو ماشاءاللہ، اے دیکھو اساں نی جیڑا نا پوٹے فرائی ہوئی گئے نے مرغیاں نے تے ککڑیاں ککڑاں نے۔ اے دیکھو، بہت پیارے بنے۔ اے دراصل پہلے پانی وچ بندہ گلائی کے نا 5-6 منٹ، او پھر نرم ہو جانی، او ویسے وی سخت ہونی نا۔ تے میں تے اسے طرح پہلے گلائی کے دے آئے۔ اے تکو میانیاں نا اس کی بہت چنگیاں لگنیاں، اے بہت خوشی نال کھانا وے، شوقے نال۔ تے کس طرح پیا منہ لانا کہ اتنی سوہنی بنی۔ ماشاءاللہ۔ ایک باری میری بچی اور میری بھیناں ضرور بنائی کے تکے، تائیں آنی سبسکرائب کریا کرو تاکہ تساں کول چنگیاں چنگیاں ویڈیو پہنچن۔ اے بسم اللہ الرحمن الرحیم۔ تکو اے اساں نے جیڑا نا پوٹے روسٹ ہوئی گئے نے مرغیاں مرغیاں نے۔ اے تکو ایک باری تساں بنائی تکسو، کھاسو، آکھسو واقعی آنٹی دسیا وے۔ ماشاءاللہ، سبحان اللہ، تلاں نا ذائقہ نال، خسخاس انہاں نال، پوٹیاں نال، مصالحے نال، کتنی سوہنی خوشبو ہے۔ اس طرح بھی دماغ ہے دا چڑھنی۔ تساں چٹنی نال بھی کھائی سکنے ہو، کیچپ نال بھی کھائی سکنے ہو، روٹی نال بھی کھائی سکنے ہو، چاہ نال بھی کھائی سکنے ہو، جس طرح تساں نی پسند ہوئے۔ ایک نئی ریسپی نال ہور ملساں۔ اللہ۔